ڇڏ. هي منشي ڏاڍي دير ڪئي آ. مار خدائي پئي الائي ڪڏهن ايندو. جلدي اچي. سيٺ بابي! اٿو سيٺ بابي ڏسو. اڙي ڇا ٿيو مار خدا جي پوي. بابا ڏسو سهي بابا ڇا لکيل آ پڙهي ته ڏسو پوليس ڪانهي. ڇو پوليس مون کي ٻڌڻ پئي اچي يا. بابا ڏسو سهي پڙهي ته ڏسو ڇا لکيل آ. ڇو متو وارن جي ڪراڙي ڀڄي وئي آ. بابا ڏسو سهي 700 رپئي ۾ ڏسو سهي. بصر مهانگا ٿيا آهن ڇا. مهانگا ٿيا ڏسو سهي ڇا لکيل آ پڙهي ڏسو. سيٺ بابا ڇا نظر ۾ آيو. سيٺ بابي. او سيٺ بابا سيٺ گذاريو ڇا؟ بابا ڏسو ڇا آهي سيٺ گذاريو ڇا؟ اڙي ڪير گذاريو ڪتي کان پڇون. بابا. سائين خبر ئي ڪانه ڪندا اوهين ليٽيا ويٺا آهيو. ويو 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 ويو. مان مرندس توهان کي چيو ڪنهن آ ڪتي جا پڇو. اڙي اڙي تون ڇو آيو آن توکي ته نه مان ڪڍي ڇڏيو آ. ڀائي اهو ڇا آهي بابا تنهنجو نيمت کاڌل آ اهو ڇا آهي. اڇا مون کان پڇڻ آيو آهين. ها. ڇو بابي جي خيرات هئي يا پڇڻ آيو هيڏي. خيرات به کائڻي آ نه ڇو. اڙي لوسي گذاريو ڙي لوسي گذاريو تا لوسي منهنجو 50 ڪروڙ کائي ويو تا. ابا ڪهڙو گذاريو. اڙي جنهن وٽ مان پئسا جمع ڪرايا اهو لوسي اڄ مري ويو اخبار ۾ ليک آيو آ. اي نڀاڳو اي چندو اڳ ۾ هن نڀاڳي کي جڏهن کان وٺي توکي ڪڍيم. بابا ڇا ڪيو آ. چندي کي رکيم انهي ڏينهن کان وٺي نڀاڳ شروع آ. واھ سپو صاحب منهن ئي ڪونه ٿيندو آ. بس ڪر وي. ها انهي جو پڇو مون تي ڇو ٿا هڻيو. وار به نٿو ٺهرائي ڪنهن سٺي حجم کان. وري پاڪي کڻي آ. اڙي اڙي ويهه ويهه. مان ڪهڙو حجم جو پٽ آهيان تون پاڪي کڻي ٿو اچين. توکي وسري ٿو وڃي مان سيٺ بابي آهيان. اڙي هيڏي ڏس ڄڻ ڪتو مويو پيو آ هيڏي ڏس نه. منهنجي حقي ڳالهه آ. منهنجو 50 ڪروڙ کائيندو الاء ڪندو قبر ۾ ئي. يهوديء کي اهڙا پاتر لڳندا جو دانهون قبر مان ٻيا ملائڪ ٻڌندا. نرو بابا نرو الله توکي. اڙي ڪيئن نه روئان، ڪيئن نه روئان، منهنجو 50 ڪروڙ ويو آ، منهنجي ابي ڏاڏن جي ملڪيت کائي ويو. ڪسي ڪتا مٽرائي ڪيئن مري ويو آ. ڇوڙ پڄا ٿو ڏئين توهان جو مائٽ هو. اسان جو مائٽ هو نه بابا، پاڙي جو ٿورو. بس ڪري ويهه، باٺو ته کڻي آ. اڙي هيڏي ويهه ويهه. باٺو کڻي هن کي هڻندو ڪير؟ ڏسندو هي غريب جو ٻار آ وري هن جي پٽين جا پئسا به مون کي ڏيڻا پئجي ويندا. ڍڪ هڻندومانس پٽيون يا سائين کي چوان دوايون ڪرائڻيون پئجي وينديون. هلي اچي توهان کي دوا ڪرائڻ. سيٺ ماڻهو آ نه. اڙي هي مان منشي رکيو آ. تو لوسيء کي ڪڍيم، تون وري ليٽ ڪندو هئين. هي وري جڏهن ڪاڍي آيو آ الائي ڪهڙو نڀاڳ جهوليء ۾ ڀري کڻي آيو مون کي سڃو ڪنگال ڪري ڇڏيو. موت ڌوئاريس. ڦڪن سان منهن ڌوئانس يا پاڻي هجي ته ڌوئان. مان عيد عيد تي منهن ڌوئندو آهيان، ويٺل جو ٺپ نه آهيان، بس ڪري اهو وينجهڻ. ڳالهه ٻڌو. توهان چانهه پيئندو بوتل. اسان جيڪو پياريو. مان اڳ اها ڪجهه به نه پيارينداسين. توهان وڏو گناهه گناهه ته هن لوسي ڪيو آهي جيڪو گذاري ويو آهي. پٽ پار ڪرو. منهنجي. بابا سيٺ. توهان وڃو پيپسي بوتل وٺي اچو. گهڻي ليٽر واري. ليٽر واري وٺي اچو. پر ڳالهه ٻڌ خالي ڪوڪي هجي ان ۾ پاڻي وجهون ها. ۽ پنجين واري ٽينڪ وجهي ها. بوتل مان اڳي 100 روپيو ڪير خرچ ڪندو. پنجين واري ٽينڪ پر رکت تي وري اهي پني ۽ دودو خان پاڻ ئي اسان کي دودو خان ڦرندو هو پهريان. شڪر جو ان کان بچياسين ته هيڏانهن هي لوسي مري ويو جيڪو اهو 50 ڪروڙ سڄو ڦري ويو. پري وٺ پري وٺ. تون ڇو ٿو پڙهين؟ تان ڪهڙو هنن کي رشتو ڏيندو هوڙي؟ ڇا لاء ٿو پڙهين؟ بس ڪري ويهه. بس ڪري ويهه سوٽ تو وارو. سوٽ هجن. بس ڪر ٿاڻي ۾ نه ٻڌرائين. سوٽ ڪري ڪري نڀاڳا ڀيڻا چنڊا. ها سيٺ ڀاء تون جو ويٺو آهين. اڙي مان فقيرن کان ڦري ڦري ويچارن جا پئسا ڏنا ها. هن لوسي منهنجو سڄو مال رهڙي کائي ويو، هپئون ڪري ويو. الله ڪندو پيٽ ۾ ويلا پوندس، خدا ڪندو ختمي ۾ وڏا پوندس. بس ڪري ويهه. سوٽ تنهنجو نه پٽين ڇو ٿو؟ منهنجو به 1.5 لک کائي ويو آهي نه. الله ڪندو هن جي ختمي ۾ صوف هوندا ئي ڪونه، رڳو ڪيلا هوندا. مان کائيندس. ها شام ختمي تي هلئونس ڇا؟ ها مان هلندم نه. بکو آهيان هڪ پنجن ڏينهن جو. مان ڇو آيا هو يار، مان ته غريب ٿي ويو آهيان، ڇو آيا هو؟ اسان غلطي هڻايا هئا. ڄڻ ڪهڙو منهنجو هيو جو گذاري ويو. ويو ويو ويو. اڙي مون کي پوري کائي ويا. وري ڪير گذاري ويو؟ اڙي سڄو مال کائي ويو. اڙي طوطي خان جا ماڻهو به آيا آهن، الائي ڇا پئسا ڦرڻ آيا هيا. ها ڀا، طوطو خان پاڻ پنندو ٿو وتي. پنندو ٿو وتي؟ ها ڀا، توکي ڀلا خوشي ٿي ٿئي؟ سڄي عمر منهنجو مال لٽيائين، فقيرن کان ڦريائين. ظاهر آهي ته فقيرن کان ڦرندو ته پوء ته وڙهندس نه. هاڻ پني ٿو پاڻ ته خبر پئي ٿي. مان ته سوچان ٿو توهان به هڪڙو ڪم ڪيو. وري ڪهڙو؟ مون سان گڏ هلو شهر سڳين ۾ پنو. ڪيئن وري هو اسان کي ماري؟ ڪير؟ طوطو خان؟ طوطو خان. هو پاڻ جڏهن وڏو فقير آ، هو پاڻ پني ٿو ته اسان کي ڪهڙو گناهه آ؟ اسان پننداسين، پئسا هو کڻي ايندو سڄا. اڇا، اها ڳالهه آهي؟ اها ئي ڳالهه آهي نه. اڙي لوسي گذاريو. اڙي رو لانتي رو، مون سان گڏ ڇو اسان رو؟ اڙي منهنجو 50 ڪروڙ ويو آ سمجهه. اڙي ائين سمجهه ماڻهو گذاري نه ويو، ڄڻ منهنجو 50 ڪروڙ گذاري ويو. اڙي روئي روئي ڇو نڀاڳا تون رو؟ پراڻو منشي آ، منهنجو نيمڪ کاڌل اٿئي نڀاڳا، ملاح نيمڪ ملاح. اڙي شرم ئي ڪونه ٿي، لسي ماري کارائيندو هئم، اهو نيمڪ ملائي ئي ڪونه ٿو. اڙي توهان به رو، توهان رو ڇو نٿا نڀاڳا؟ توهان به مون کان 10 10 هزار وٺندا هيو، هفتي هفتي تي 50 هزار کڻي ايندا هيو. اڙي سڄي منهنجي ملڪيت لوسي کائي ويو آهي. چپ ڪيو، بس ڪيو ته مان هن جي روح کي سڪون ڏيان، سٺي ڪا قوالي هن کي ٻڌايان. توهان مون سان گڏ شروع ڪيو. او پيندي وي برسات وي، چنبا هڻائي ڏينهن رات وي، پيندي برسات وي، او چنبا هڻائي ڏينهن رات وي، او دل ميرا ڪلا ڪيڏو ڪا چلائي، ڪيڏو سائين وڳا اپڻي ڪرينا ڪبورائي، او پيندي وي برسات وي، آصف زرداري جي ڪاٺ ڦاٽل وي. هيڏي ڏس، ڪيڏي ڏاڙهي وڏي ٿي وئي پئي. توهان جا حجم ڪاڏي ڀڄي ويا آهن؟ حجم مري ويا آهن. مري ويا؟ ها، باغا. تون ڇو نه ٿو حجم سکي جو اسان جون ڏاڙهيون لاهي وڃ. کڻي اچ پليٽ. بس ڪر بس. ڪتي کان پڇ. ڏاڙهي لاهي ٿي آ، ڏاڙهي سنت آ. وار به وڏا ٿي ويا اٿس. لڳي ٿو ته هي حجمن ڏي ويندو ئي نه. حجمن کان ڪاوڙيل آهين ڇا؟ ها، هاڻي هڪڙو ڪم ڪيو، منهنجي بوتل اچڻ واري آ، پيپسي گهرائي اٿئي نه؟ جي. اٿڻ جي ڪيو. اٿو اٿو اٿو. اڙي ٺهيو ٺهيو. ڪهڙو اسان جو گذاري ويو آهي؟ لانتي رهندو منهنجو 50 هزار کائي ويو آ. هلو، مان گهڻو رنو آهيان، مون کي پياس لڳي. هلو هلو، توهان به اٿو بابا. هاڻي پنو هلو. طوطي خان وٽ بيٺا آهيو، جڏهن مون کان ڦرڻ پيا اچو شرم ئي نه پيو اچيو. ڪئي آ، الائي ڪڏهن ايندو، اڳ ئي ڏکارو. سيٺ بابي. بس ڪر ڙي. اڙي مان توکي بوتل چئي لوسيء ڇا وٺي آيو آهيان؟ بابا بوتل ملي نه، رک ته چپس وٺي آيو آهيان. پني ڇو نه پيو نڀاڳا؟ پنا به ڪنهن وٽ ملان، ملي ئي نه پيو پنڻ به ڪنهن وٽ. تنهنجي خرچ تي ڪاٽن پائيندي ته پوء ڪير؟ ڇا ڪيون؟ بابا ڪجهه کارايو منشيء کي، بک مري ويو. گهاٽ ڪري ويهه. ڪيڏو رنو آهيان لوسي، نه ڄڻ منهنجو گذاري هو. هڪڙو ڪم ڪر. ها بابا. هڪ بار موٽا ڏئي آ، گهڻي ۾ ورتي هئي؟ بابا 50 هزار ۾ هڪ بار ملي بابا. هڪ بار تون 50 هزار ۾ وٺندو ته موٽائي ڏئي اچس. هاڻي هڪڙو ڪم ڪر، هڪڙو ڪم ڪر. ها. هڪ بار اها وٺي آ جنهن ۾ سهڻيون سهڻيون ڇوريون هجن. کيرون کيرون ڇوريون کڻي ايندو مان، هڪ بار به مون کي نڀاڳا، مٿين مهيني شادي به ڪرڻي آ مون کي. تيار اچ وٺ اٿ.